بۈگۈن 2021-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى شەرقىي تۈركىستاننىڭكى خىتاي كومپارتىيىسى تەرىپىدىن رەسمىي ھالدا ئىشغال قىلىنغىنىغا 72 يىل بولغان كۈن. جۈملىدىن، ئۇيغۇرلارنىڭ ئانا تىلى بولغان ۋە قەدىمكى ئۇيغۇر تىلى، خاقانىيە تۈركچىسى، چاغاتاي تۈركچىسىنىڭ داۋامى بولغان ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭمۇ ئىشغال قىلىنغىنىغا 72 يىل بولغان بىر كۈن. بۇ نۇقتىدىن چىقىش قىلغان ھالدا، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭ دوتسېنتى بولۇش سۈپىتىڭىز بىلەن تۈركىيەدە ئۇيغۇر تىلى ئوقۇتۇشنىڭ يوقىتىلىۋاتقان ئۇيغۇر تىلىغا بولغان ئەھمىيىتى ھەققىدە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. سىزمۇ دەپ ئۆتكەندەك، بۈگۈن 10-ئاينىڭ 1-كۈنى بىزنىڭ پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ماتەم كۈنى. شۇڭا بۈگۈن پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نامايىشلار بىلەن، ھەر خىل پائالىيەتلەر بىلەن نارازىلىق بىلدۈرۈپ كېلىۋاتىمىز. بۈگۈن ئەنقەرەدىمۇ ئېلىپ بېرىلدى. شۇ بۇ 72 يىل ئىچىدە خىتاي ئۇيغۇر تىلىنى يوقىتىش ئۈچۈن نۇرغۇن سىياسەتلەرنى، بەزى سىياسەتلەرنى ئېلىپ باردى. ئەمما شۇنىڭغا قارىماي، ئۇيغۇرچىنىڭ 72 يىللىق بۇ جەريانغا قارايدىغان بولساق، ئۇيغۇرچە بىر ئۆلچەملىك تىلغا، ئەدەبىي تىلغا ئايلاندۇرۇش ئۈچۈن نۇرغۇن تەتقىقاتلار ئېلىپ باردى. نۇرغۇن رومانلار چىقتى، لۇغەتلەر يېزىلدى. شۇنچە بېسىمغا قارىماي، بۇ 72 يىلدا نۇرغۇن پائالىيەتلەر، نۇرغۇن تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى ۋەتەندە. چەت ئەلگە قارايدىغان بولساق، ۋەتەندە بۇ ئانا تىلدا مائارىپ ئەمەلدىن قالدۇرۇلغاندىن كېيىن، ئۇيغۇر تىلى يوق بولۇش خەۋپى ئاستىدا ھازىر. ئاشۇ مۇشۇنداقلا داۋام قىلىدىغان بولسا خەتەرلىكەن. بۇنداق بىر پەيتتە تۈركىيە ئۇنىۋېرسىتېتلىرىدا، ھازىر 19دەك ئۇنىۋېرسىتېتتا ھازىرقى زامان تۈركىي تىللىرى ۋە ئەدەبىياتلىرى بۆلۈمى بار. بۇنىڭ كۆپىدە ئۇيغۇرچە بار ئەمدى. ئۇيغۇرچە ئوقۇتۇلۇۋاتىدۇ تۈركىيەدە. بۇ ھازىرقى ئۇيغۇرچىنىڭ مۇشۇنداق خەۋپ ئاستىدىكى بىر پەيتتە تۈركىيەدە ئۇنىۋېرسىتېتلاردا ئۇيغۇر تىلىنىڭ ئوقۇتۇلۇشى، بۇ ھەقتە تەتقىقاتلارنىڭ ئېلىپ بېرىلىشى ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. مەسىلەن، بىزنىڭ بۆلۈمى 1992-يىلى قۇرۇلغان ۋاقتىدا دۆلىتى بولغان، مۇستەقىللىققا ئېرىشكەن قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركمەنىستان، ئازەربەيجاننىڭ يېنىدا بىز گەرچە مۇستەقىللىققا ئېرىشەلمىگەن بولساقمۇ، ئۇيغۇرچە سىز دەپ ئۆتكەندەك، ئاشۇ تارىختىن بۈگۈنگىچىكى بۇ تارىخىي تىللارنىڭ داۋامى ئەمدى. بۈيۈك شائىر ئالىشىر ناۋايىنىڭ ئەسەر يازغان، مەھمۇد قەشقىرىنىڭ ئەسەر يازغان، يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئۇ ئەسەرلىرى يېزىلغان تىلنىڭ بىز مىراسچىلىرى. شۇڭا ئەمدى بۇنى نەزەردە تۇتۇپ، تۈركىيەدىكى پۈتۈن ئۇنىۋېرسىتېتلاردا مۇھىم بىر تىل قاتارىدا ئۇيغۇرچە ئوقۇتۇلۇۋاتىدۇ، ئوقۇتۇلىدۇ. خىتايدا شۇ چەكلەنگەن ئۇيغۇر تىلىنىڭكى ساقلىنىپ قېلىشى، دۇنيا بۇنداق كېتىۋەرمەيدۇ، بۇنىڭدىن كېيىن ۋەتەندىمۇ خىتاي بۇ بېسىم سىياسىتى بۇنداق داۋام قىلمايدىغانلىقىغا ئىشىنىمەن. ئۇ يەردە چوقۇم بىز ئانا تىلدا مائارىپنى قولغا كەلتۈرىمىز، ئەركىنلىكنى قولغا كەلتۈرىمىز. مۇشۇ ئېغىر بېسىم ئاستىدا تۇرۇۋاتقان بۈگۈنكى كۈندە ئەمدى چەت ئەلدە بۇلارنىڭ داۋام قىلىشى ئۇيغۇر تىلىنىڭكى تەرەققىياتىنى قوغداپ قېلىش ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتكە ئىگە دەپ قارايمەن. سىزچە ئەمدى بۇندىن كېيىن ئۇيغۇرلارنىڭ مىللەت سۈپىتىدە مەۋجۇت بولۇشىدىكى ئۇل شەرتلەردىن بولغان تىل ۋە كۈلتۈرنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاش نۇقتىسىدا، ئۇيغۇر جەمئىيىتىگە مەنسۇپ ئىنسانلارنىڭكى بىر شەخس سۈپىتى بىلەن نېمىلەرنى قىلىش كېرەك؟ مۇشۇ ھەققىدە بىر ئۆزىڭىزنىڭ پىكرىنى سۆزلەپ. بۇ مۇشۇ كېيىنكى يىللاردا ئۇيغۇرلار، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە زور ئويغىنىش بار. مۇشۇ ئانا تىل جەھەتتىن، ئىشتە، بالىلىرىمىزغا ئانا تىل ئۆگىتەيلى، ئانا تىلدا ژۇرناللار چىقىرايلى، ئانا تىلدا نەشرىيات قىلايلى، بالىلىرىمىزغا ئۆگىتەيلى دەپ نۇرغۇن دۆلەتلەردە ئانا تىل مەكتەپلىرى ئېچىلىۋاتىدۇ. بۇ مۇھىم، ھەمدە بالىلىرىمىزغا ئانا تىلىنى ئۆگىتىش چەت ئەلدە بۇ بىرىنچى مۇھىم خىزمىتىمىز. ئەمما بۇ يېتەرلىك بولمايدۇ. شەرقىي تۈركىستان بىلەن بولغان ھازىر مۇناسىۋەت پۈتۈنلەي كېسىلىپ كېتىگلىك ئەمدى. ئەگەر بۇرۇن تۈركىيەدىكى ئۇيغۇرلار بۇ يەردە ئانا تىل مەكتىپى بولمىسىمۇ، يازلىق تەتىللەردە بالىلىرىنى ۋەتەنگە ئاپىرىپ، چوڭ دادىلىرىنىڭ يېنىدا ئۇيغۇرچە ئۆگىنىپ كېلەتتى. بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ كۆپى، بۇرۇن كۆچۈپ كەلگەن ئۇيغۇرلارنىڭ كۆپى 80-يىللاردىن كېيىن يول ئېچىلغاندىن كېيىن بېرىپ كېلىپ بالىلىرى ئۇيغۇرچە بىلەتتى. ئەمما بەزى، ھازىر ئەمدى ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان شەھەرلەردە بۇ مەسىلە بولمايدۇ، ئۆگەتكىلى بولىدۇ. ئەمما ئۇيغۇرلار شالاڭ ئولتۇراقلاشقان، ئاز ئۇيغۇر بار شەھەرلەردە بالىلار تۈركلەر بىلەن ئوينايدۇ ھەم تۈركلەر بىلەن ئۆرپ-ئادىتىمىز، تىلىمىزنىڭ يېقىن بولۇشى سىڭىپ يوقۇپ كېتىشى ئۈچۈن ناھايىتى خەتەرلىك ئەمدى. بۇنداق بىر پەيتتە مېنىڭكى تەۋسىيەم ئۇيغۇرلارغا، بىز مۇشۇ خەلقئارادىكى بەزى قانۇنىي نەرسىلەرنى تۇتۇۋېلىپ، خىتايغا مۇشۇ ئانا تىلدا مائارىپنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن بېسىم ئىشلەتكۈزۈشىمىز لازىم. سىزمۇ بىلىسىز، سىبىرىيەدە، باشقا يەرلەردە نۇرغۇن تۈركىي تىللار بار. بۇلارمۇ تارىختا بىزگە ئوخشاش چوڭ تىللاردى. ئەمما ھازىر پەقەتلا ئۆيدە ئىشلىتىدىغان، ھەتتا بەش-ئالتە كىشى ئىشلىتىدىغان تۈركىي تىللار بار بۈگۈن دۇنيادا. شۇڭا بۇنىڭغا چۈشۈپ قالماسلىقىمىز ئۈچۈن خەلقئارا بىرلەشكەن دۆلەتلەردىكى قانۇنلار، خىتاينىڭ قانۇنلىرى، ھەممە قانۇنلارغا تايىنىپ تۇرۇپ، بۇ تىلىمىزنى خىتايدىن تەلەپ قىلىشىمىز لازىم دۇنيادىن. بۇنداق قىلغان ۋاقتىدا بىز يەنە شۇ بۇرۇنقىدەكلا ئانا تىلدا مائارىپ، تىلىمىز بىلەن ئەسەرلەرنى يازىدىغان، تىلىمىزنى ۋەتەندە ھەم مائارىپتا، ئاخباراتتا، ھەر جەھەتتە ئىشلىتىدىغان مۇنداق بىر تىل ھالىدە داۋام قىلغان تەقدىردە بىز ئانا تىلىمىزنى قوغداپ قالالايمىز. ئۇنداق بولسا بۇ يەردە مۇنداق بىر يېڭى سوئال چىقىدۇ. يەنى بۇنى دېگەننى ئادەتتىكى ھەممە ئادەم قىلىپ بولالمايدۇ. ئۇنداق بولسا مۇشۇ نۇقتىدا ئۇيغۇر تىلى تەتقىقاتچىلىرىنىڭ ئۈستىگە قانداق بىر ۋەزىپە يۈكلىنىدۇ؟ كېيىنكى يىللاردا ما چەت ئەلدە نەشرىياتچىلىقمۇ كۈچىيىۋاتىدۇ. بۇمۇ ياخشى بىر ئەھۋال. ئۇيغۇرلار شۇنداق ئېغىر ۋەزىيەتتە تۇرۇقلۇق، بۈگۈن نۇرغۇن نەشرىياتچىلىق پائالىيەتلىرى بولۇۋاتىدۇ چەت ئەلدە. شۇڭا بىز كۈچىمىزنىڭ يېتىشىچە ئۇيغۇر تىلى تەتقىقاتچىلىرى چەت ئەلدە بۇ تەتقىقاتىمىزنى داۋام قىلىشىمىز لازىم. نەشرىياتچىلىقنى داۋام قىلىشىمىز لازىم. ژۇرنال چىقىرىشىمىز لازىم. تېلېۋىزىيون، رادىيو كەبى بۇ خىل نەرسىلەر كۆپىيىشى لازىم. ئىككىنچى بىر مۇھىم نەرسە، ئۇيغۇر تىلى ساھەسىدە ماگىستىرلىق، دوكتورلۇق ئوقۇپ، بۇ تىلنىڭكى ۋەتەندە توختاپ قېلىغلىق ھازىر. چەت ئەلدە مۇشۇ فونېتىكا، لېكسىكا، سىنتاكسىس مۇشۇ جەھەتتە باشقا تۈركىي تىللارغا سېلىشتۇرغاندا بىزدە تەتقىق قىلىنمىغان نۇرغۇن تېمىلار بار. شۇڭا بىز بۇلارنى تەتقىق قىلىشقا داۋام قىلىشىمىز لازىم. توختاپ قالماسلىقى لازىم بۇ. ئۈچىنچى بىر مۇھىم مەسىلە، 2014تە فرانسىيەدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يۇنېسكودا ئىندى بىر يىغىن ئاچقان. شۇ يەردە ئەمدى ما دۇنيادىكى نۇرغۇن تىللارنىڭكى ئەھۋالىنى، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇناسىۋەتلىك قانۇنلار بار تىل توغرىسىدا. بىزنىڭ نوپۇسىمىز كۆپ، بېسىۋېلىنغان زېمىن. ئەگەر بىز بېسىۋېلىنغان زېمىنلىقىمىز بىرلەشكەن دۆلەتلەردە قوبۇل قىلىنسا، خىتاينىڭ بىزنىڭ تىلىمىزنى باشلانغۇچتىن ئۇنىۋېرسىتېتقىچە بېرىش ھەققى بار. قانۇنلاردىن پايدىلىنىپ تىل تەتقىقاتى ئېلىپ بارغانلارمۇ مۇشۇ خەلقئارادا مۇشۇنى كۆتۈرۈپ چىقىشىمىز لازىم. بىز ھازىر باشقا زۇلۇملارنى ئاڭلىتىمىز دەپ، ما تىل مەسىلىسى تازا كۈن تەرتىپكە كەلمەيۋاتىدۇ. بۇ تىل مۇھىم. تىلنى يوقىتىپ قويساق، ھەممە نېمىمىز يوق بولۇپ كېتىدۇ. بۇنى بىلىشىمىز لازىم. بىزنىڭ ھازىرغىچە كەلگەن كۈلتۈرىمىز، مەدەنىيىتىمىز تىلىمىز ئارقىلىق داۋاملىشىپ كەلدى. ئەگەر بۇنىڭدىن كېيىن يەنە داۋام قىلىدىغان بولسا، تىلنى قوغداپ قالمىساق، بىزنىڭ باشقا نېمىلىرىمىز يوق بولۇپ كېتىدۇ. شۇڭا بۇنى خەلقئارادا تىلچىلارمۇ كۆتۈرۈپ چىقىش لازىم. يەنى مەن تەتقىقات بىلەن شۇغۇللىنىمەن، سىياسەت بىلەن كارىم يوق. ماندا ئىش بۇنىڭدىن كېيىن بۇندا بىر نەرسىلەر بىلەن سەھنىگە چىقساق بولمايدۇ. بۇرۇن تەتقىقاتچىلىرىمىز، كۆپ زىيالىيلار ئاينداق ئويلايدۇ، بىز سىياسەتكە ئارىلاشمايمىز، تەتقىقات قىلىمىز. يەنى تىلىمىز يوقىلىپ كەتسە نېمىنى تەتقىق قىلىمىز بىز؟ شۇنداق. شۇڭا بۇنىڭغا، بۇنى خەلقئارادا كۆتۈرۈپ چىقايلى دەيمەن. بۈگۈنكىدەك بۇنداق بىر كۈندە بۇنداق قىممەتلىك تەكلىپ پىكىرلەرنى ۋە كۆز قارىشىڭىزنى بىزنىڭ بىلەن ھەمبەھىرلەنگەنلىكىڭىز ئۈچۈن رەھمەت. رەھمەت، مەريەم سۇلتان.